اول الله عليم اعليٰ عالم جو ڌڻي. اول الله عليم اعليٰ عالم جو ڌڻي قادر پنهنجي قدرت سين قائم آه قديم والي واحد وحده رازق رب رحيم سو ساراهه سچو ڌڻي چئي حمد حڪيم ڪري پاڻ ڪريم جوڙون جوڙ جهان جي جنهي ڏاند نه ٻج جنهي ڏاند نه ٻج تنهي پڻ تنهنجو آسرو اول ڏي انهن کي پوء اڀارين سج صوفيء صاف ڪيو ڌوئي ورق وجود جو. صوفيء صاف ڪيو ڌوئي ورق وجود جو تنهان پوء ٿيو جيئري پسڻ پرينء جو. سڀني سندڙن کي پروگرام رامو راڌا ۾ رامو جي طرفان نمسڪار هجي. دعا آهي سال جت هجو خوش هجو سلامت هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو گذرندو هجي. اڄ موڪل جو ڏينهن هجي، آچر جو ڏينهن هجي ۽ آچر جي ڏينهن موڪل ان لاء به هجي ته اوهان پنهنجا ڪم ڪري وٺندا هجو ۽ زندگي به اوهان کي ان لاء ملي ته توهان ڪجهه ڪري وٺندا هجو. زندگيء ۾ اهڙا ڪم ڪري وٺو، تعليم جا ڪم هجن، تعليم پرائڻي هجي، هنر ڪرڻو هجي، معنيٰ اهي سڀ زندگيء ۾ ڪري وٺندا هجو، سستي نه هجي، ڪاهلي نه هجي. پوء موڪل ان لاء ڪئي هجي، پر جڏهن توهان وٽ تعليم نه هجي، هنر نه هجي، زندگي ٺلهي هجي، پوء زندگي جو ڪهڙو مزو؟ ته تعليم، هنر ۽ ڪم اهي زندگيء سان سلهاڙيل هجن، پوء هنر هجي، ڪرت هجي، اهو اوهان پنهنجي ان ئي وقت ۾ ڪري ويهندا هجو. وقت وڃائي جنهن ڪيو پوء ڇا ڪيو هجي؟ پوء مجبوري ۾ ماڻهو ڪندو هجي، لاچار ٿي ڪندو هجي، بي وس ٿي ڪندو هجي. پوء وري چوڻي هجي اسان جي سنڌيء ۾ ادا بي وس اٺن بار ڇڏيا. سو هاڻ توهان ڏسو جيڪو طاقتور جانور هجي ان تي به چوڻي هجي ته ظاهر آهي ان اهو به ڪنهن مهل ٻوريون لڏون کڻي پر اهو دور به اسان ڏٺو هجي، مون فقير پاڻ ڏٺو هجي ته جڏهن نار وهي، نار جي لوٽين مان تازو مٺو پاڻي اچي، هاڻي ڏسو جرن ۾ پاڻي به کارو ٿي ويو هجي. معنيٰ زندگي جو وهنوار ته هونء ئي مٽجندو هجي، جٿي درياهه جي ڪنڌي تي، اڳي درياهه جي ڪنڌيء تي درياهه تي به نار وڏڙا ڪندا هجن. معنيٰ ڪهڙا اهي ڪاٺوڙ نار ڪندا هجن، لوٽيون ڇا مان ٺاهيندا هجن، هي ڪانهه جيڪي هي سر هي انهن مان ويهي ان وقت اهي نار ڪندا هجن. پوء وري زمينن جا ڪم ڪندا هجن ته اهو ڏسو سڄو سسٽم ڪيئن هجي. هاڻ ان جاء تي مشين گري اچي وئي هجي، ليٽ اچي وئي هجي، هاڻ ته وري اهي سرون هڻو ته انهي تي به مشين هلي، اڳي اٺ ۾ نار هلي، ڪيڏي جدت اچي وئي هجي. ۽ اسان جي زندگيء ۾ اڃا جدت آئي نه هجي. اڃا سوچيندا هجون ته اسڪول وڃڻو هجي الائي نه، ٻار موڪلون، ڇا لاء موڪليندا هجون؟ اسڪول سان اسان جو ڇا؟ گورنمينٽ غور ڪندي هجي. ابا نه، اسپتالن سان اسان جو ڇا؟ اهو گورنمينٽ جو ڪم نه بابا، اهو اسان جو ڪم هجي. سو اهو ڏسڻ ضروري هجي، ذميواري کڻڻ لازمي هجي، رڳو اها ذميواري نه هجي ته آئون گهر ۾ هجان ته اها ئي ذميواري هجي. توهان هن معاشري جا سٺا فرد هجو، ان جي ڪري اوهان تي ذميداري هجي. هي معاشري جو منهنجو هي فرد گهر جو فرد. وو هاڻي هٿ ڪڍندي هجين ۽ شينگار مان ڪو شينگار ڪري نه پوندو هجي. ڪا اک ۾ نه لڳي ويندي هجي. هي هڙٻ هاڻي اڃا تائين شينگار ۾ هي پوري هجي. بس. اهي ڇڏيندي هجي هاڻي هار شينگار کي ماڻهو زماني کي به ڏسي. سا ڪندي هجي مان رکو اهو اکين ۾ ٿورو هڪ جل وجهان ته توکي اهڙو ساڙ لڳي سڄي راڄ کي ٻڌائين ته هاڻ مين خوب ڪندي هجي هاڻي سينگار کي ڇڏيندي هجي توکي ڀلا منهنجي سينگار تي ڪهڙو ساڙ لڳي ڀلا هاڻي ڇا ڪندي. ڇو توکي پچ ٿيندي هجي ايڏي. ڇا تون مون کي ڪهڙا تون مون کي اچي هتي اچي موڙ ٻڌندي هجي تون ايندي هجين ها. نه نه موڙ توکي ٻڌندي هجان ڪهڙو مان تنهنجي شادي ڪرايان ڪهڙو تون ڏيڪرو هجين ها. هاڻ توکي چيو هجي هيڏي. اڇو مٿو اٽو خراب ٿيو هجي تنهنجو. ها ها هاڻ جلدي ها هن جي جڳ هاڻ منهنجو ٿي ويو هجي. اڃا رڳو شادي موڙ پارائيندي هج. ها هيء اڃا ننڍڙي هجي، هيء گڏڙي هجي اڃا، هاڻي هيء مان اچي ڏند کائي ڏاٺس، هاڻي هيء اڃا ننڍڙي. مان ته چوندي نه هجان نه ائين. نه پوء تون. چوندو ته تون هجين روز نئين سج نئين تنهنجي اها خبر هجي. اها خبر جي ڪهڙي ڳالهه هجي. خواب ڏسي رڳو. خواب ڇا حقيقت ۾. ٻلي جي خواب ۾ ڇيٽڙا هجن، تنهنجي خواب ۾ رڳو منهنجي سادي. مون کي موڙ ٻڌندا هجو. مون شاديء جي ڳالهه نه ڪئي هجي. موڙ جي ڳالهه ته ڪئي هجئي نه. تو ڇا چيو؟ ڇا اچي ڪندي هجان؟ مون چيو ڪهڙا تون مون کي اچي موڙ ٻڌندي هجين، ڪهڙا؟ معنيٰ موڙ ٻڌان معنيٰ شاديء جي تون اها جيڪا هجي مون کي ڏيکارين. ڪهڙا اچي هجي، ڪهڙا؟ ڪهڙا؟ بس اهو، اها خبر هجي ته. موڙ ٻوڙ جي ڳالهه نه ڪندو هجي. اها خبر هجي ته تون ڪهڙي 36 لکڻي هجين جو اچي تون بس اصل ٻڌي. اهو مثال ڏنومان ڌي. مثال؟ ها ها. اهڙا مثال مون کي نه ڏيندو هجي. پوء ڪهڙا ڏيندو هجان؟ ها، ماڻهو ڪا ڳالهه ڪندو هجي، چوندو هجي راتل اڄ صبح صبح سان تون تيار ٿي هجين، ڪيڏي ڀلي لڳندي هجين، جان بس اهي مثال ڏين. هاڻ ايندي هجي ته چوندو هجان ڀلي هاڻ هتان ڀت کان ڏسي چوان ڀلي هاڻ منهنجي دوربيني لڳي پئي. پوء آئي ته هجان نه. پوء ڳالهه هتان ئي ٽانڊو وات ۾ کنيو ايندي هجين، باهه لڳيس. ٽانڊو وات ۾ هجيس ئي هجيس، ماڻهو هتان اچي جي رامڻ. نه، ٽانڊو ماڻهو وات ۾ وجهي پوء بچندو هجي. بس تنهنجي وات ۾ زبان نه هجي جهڙو ٽانڊو هجي پيو. نه هاڻي اهو به تنهنجو ڳالهائڻ هجي ها. هاڻي هن ۾ اها ڪهڙي هجي ڳالهائڻ جي. هتان ايندو هجي سڏ ڪران جي منهنجا رامڻ، حڪم منهنجا رامڻ، ايندي هجان. حڪم سڏيندو هجي ڪهڙا مون کي سک ڏئي سڏا هجن. بس هاڻي پوء واهه واهه ڪندو هجان، پوء هاڻي واهه واهه ڪندو هجان. ان سان ڳالهه سان اهو هاڻي آچر جو ڏينهن هجي، ٻالڪ ويٺا هجن، چوندا ٻالڪن جي اڳيان اهو مرد ۽ جناني جو جهيڙو. ٻالڪ ويچارا ته هر آچر تي اچي انتظار ڪن، اڪڙ ويٺا هجن، ڪاڪو رامڻ ڪيڏي مهل اسان کي خرچي ڏي، پر ڪاڪي جي کيسي ۾ ته سدائين نانگ ويٺا هجن. بس اهو اچي جيسر ڀتر نه ڀوريندي هجين ٻالڪن ۽ منهنجي وچ ۾ ايستائين توکي چوندا هجن ته سک جو ساهه ئي نه. هاڻي اهو مان ڀتر ڀورو هجي سچ ڳالهايان، ماڻهو سچ چوندو هجي پوء ڀلي مچ لڳندو هجي. بس تون ڳوٺ جي ڪنهن پاڙي ۾ چڱي نه هجين الا اهو به چڱو هجي هتي هجي جي ڳوٺ ۾ هجين نه پوء روز مون سان ڪو نه ڪو مسئلو ڪرائي ويٺو هجين. ها ڳوٺ ۾ اڳي توسان ڪو مسئلو ٿيو هجي. ها سڀ ماڻهو اهڙو ڀانئين هن کي پيار ڪن قرب ڪن وري هن سان مسئلو ڪرايو هجي عزت ڪرائي هجي مون راڌل تنهنجي عزت ڪرائي هجي. هاڻي ويهي چوندي هجين ته ڳوٺ جنهن گهر ۾ هلون ڏهه ٻار هجن رامڻ هنن کي ته ڏيندو هجي خرچ هاڻي رامڻ ڀلي پوء اهو اندر ۾ وتي اهو روئندو هجي ها ويٺو سڙڪندو هجي ته هاڻي مان ويٺو آڱرين تي حساب ڪندو هجان. ٻيو ڪجهه نه تون وري اتي آرڊر هلائين وڏي مڊ مان. ڪجهه نه ڪري رڳو پنج پنج هنن کي ڏي ته به معنيٰ جيڪو هجي ٻار به راضي ٿيندا هجن ڪي ڪاڪو اسان کي خرچي ڏيندو هجي. اهي پنج به توکي اهڙا ڀترن وانگي بلورن وانگي چٽيندا هجن هي پنج پنج رپيا هي ڊينگل هينئر ٻار اهڙا چٽيندا هجن. قرب محبت جا ويٺن ئي. ها اهڙا چٽيندا هجن. ها ٻالڪڙا اهڙا به ڀلڙا هجن. پوء راڌل راڻيء مان ڪاڻي ڪري ڇڏيندا هجن. ها سچ ۾ پوء ٻار اهڙا هجن هينئر معنيٰ ٻار جيڪا سي نه ڏي پوء روئن ڀت ۾ مٿو مٿي. ٻار کي ڏجن. هاڻي ٻار کي گهٽ ۾ گهٽ ۾ گهٽ ٻار کي 10 رپيا. 10 به ڪونه وٺندئي. گهٽ ۾ گهٽ انڌي چيو هجي. ٻار چون به 50 ڏيندا هجو. جيڪو هوشيار ٻار هجي. 100 ڏيندا هجو. جيڪو هوشيار ٻار هجي پڙهڻ لکڻ ۾ ان اهو ڪينچي کڻي ٿورو ننهن ته لاهيندي هجي، آچر جو ڏينهن هجي ٿورو ننهن کي ننڍو ڪري ٿورو وڏو ٿي هجي. آچر جو ڏينهن وري تنهنجو ننهن ننڍو ڪندي هجان. ها هنن کي ٿورو ننڍو ڪري ننهن لاهڻ اڌي آچر جي ڏينهن ننهن نه ٿورو هن کي کڻي ايندي هجي ڪينچي ٿورو. ها هل هاڻي چپ ڪري پيندي کڻي ايندي هجي. اهو توکي صبح صبح ياد نه هجي هاڻي توکي ياد پيو هجي. هاڻي ٿورو اچي ائين هٿ کي لڳو مون چيو ننهن لاهڻ جو ڏينهن هجي اڄ آچر جو ڏينهن هجي. سو هاڻي هڪڙو ڪلام هجي ڀٽائي سائين جي وائي هجي عثمان فقير جو هاء هاء آواز هجي ايندو سڄڻ سائين الا منهنجو ايندو ڍولڻ سائين. اهو ڏسندا هجو ان کان پوء واپس ايندا هجون اڃا توهان سان ڪچهريون ڪندا هجون. هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندو هجان اوهان کي اوهان جي پنهنجي پروگرام رامون. راڌا جي طرفان به اوهان سڀنين کي ڀليڪار هجي نمسڪار هجي. سال جتي رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي سال جت رهو خوش ۽ سلامت رهندا هجو. اگهي جهڙو چانهه نه ڏٺي هجي. ٻئي هٿ هيئن ٻک ۾ هيئن پيالو وجهي ۽ جيڪو هجي وات ۾ هڻي اهو ڪو چوين. ڪي ذرو پنهنجي راڌل کي ڏيان، جناني جو به خيال ڪران. هي پوري ديڳڙي هيڏانهن ڏوڪي آئي هجي، اڃا توکي معنيٰ اڃا به چانهه کپي، وٺندي هجين پوء هاڻي مون کي به. نه تو ڏٺو هجي مان ديڳڙي کي جيڪو هجي ٻرو ڏنو هجي نه پوء ڇا هي اڌ پيالو ٺاهيو هجئي چانهه جو بس. اها ئي ٺاهي هجي. بس اڌ پيالو. بس مون چيو هجي هاڻي کير ايترو هجي ئي ڪونه. ان جي ڪري بس هيترڙو لڳو پيو هجي، اڃا وري ان ۾ پاڻي وجهون نه تنهنجي مغز کي لڳي نه منهنجي کي. ڀلا هڪڙو ماڻهو پيئندو هجي مغز ته ٺڪاڻي لڳي نه. بس تون رڳو دونهون سونگهي موٽي آئي هجين، ائين ٿي نه سگهندو هجي. وري ڏسندو هجي. چڪاس ۾ تون اڌ پيالو پي ويندي هجين انڌي. هي وات سونگهيندو هجي ڏس چانهه جي خشبو اچي. تون چڪاس ۾ اڌ پيالو، چڪاس ۾ اڌ پيالو پي ويندي هجين. هي وات ۾ خشبو ئي نه هجي. پوء اهو چڪاس ڪيئن ڪئي هجئي؟ چڪاس ڪيئن ڪندي هجان، پنهنجي اندازي تي بڻايان نه. ها ها اندازي تي، ها تون وڏي اندازي تي بڻائين. پر توکي ته اهو خيال نه اچي اڃا به هن ڪنڊ ۾ منهن ڪرين. تون سسٽم کي هلائيندي هجين، مون کي چانهه پيئڻ ڏيندي. ها ها هلندو هجي، چانهه پيئندو هجي، چانهه هجي ڪو مڇي هجي ڪنڊا ڪڍيان. هڻندو هجي ڍڪ جان هلائيندو هجي. پوء تون هوڏي ڏسندڙن سان ڳالهائيندي هجين ڇا ڀلا رڳو چانهه ۾ اکيون هجن ئي ڇا؟ هاري ذري گهٽ هاري هجي، نظر هنئي هجي ذري گهٽ. هاڻي هڪ مان چانهه تي به نظر هڻان جو اوهان ڏٺي نه هجي ڪڏهن. پوء ڏسين ته ائين جهڙو اڄ به چانهه جو پيالو مون کي ڏنو هجي. هاڻي هڻندو هجي ڍڪ هڻندو هجي. سڪڻي. سهپر مٿي ڪندو هجي. سڄا سهپر پيالي ۾. وات به مٿي ڪندو هجان، چانهه بس ويندي نه هجي وات ۾. ٺهون. سڄا سڄا شهپر چانهه ۾، حالت ڏس نه هجو. ڏٺي ئي ڪونه هجي ڪڏهن. بک مرين. ائين نه ڪندو هجي. مٺي چانهه هجي مٺي. چانهه پي وري هيئن چپ چٽي. مٺي چانهه هجي. نه اهو چپ چٽي اهو چڱو هجي. ٻلي وارا ڪم ڪرين. توکي چانهه جي. چانهه پيئندو هجي اخلاق سان پيئندو هجي. پوء ڇا تون دوربني ڇو هنيو ويٺي هجين چانهه ۾؟ ڄڻ ڪوڙڪي هنيو ويٺي هجين. ها. نه پر اهو توکي خيال آيو هجي ته ذرو جن هني کي ڏيندو هجان. هي وٺندي هجين. رڳو رهي جي ڪنڊ پسائي مون کي ڏيندو هجي تڏهن به مان چوان ها منهنجو خيال ڪيو هجي. ها پسائڻ پيندي هجي مان فون وٺان. هلو. السلام عليڪم. وعليڪم السلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ادا. علي اڪبر خاصخيلي نواب شاهه کان. ادا ڇا حال هجي خوش هجي چڱو ڀلو. سائين الحمدلله توهان ٻڌايو خوش آهيو ٻيو خير آ. دادا خير خير لڳو پيو هجي اوهان ڏي خير هجي طبيعتون بحال هجن. شڪر الحمدلله طبيعت صحيح آهي سائين توهان ٻڌايو سائين بيت ٿو ٻڌايان توهان کي شاهه لطيف جو. جي جي ٻڌائيندو هجي. اڀ تتو ڀونء ٽامڻي سورج سر ڪا پار. جي. الله نه لڳي اوٺين واء قطار اوٺي ۽ اوٿار مون روئي پرڻيا رب کي. ڳالهه ڀلي هجي يار ٿورو موبلل جو آواز صحيح نه آيو هجي پر صحيح هجي بيت پڙهيو هجي وڏي مهرباني هجي شامل ٿيا هجو. سائين زرينا بلوچ جي آواز ۾ شعرو ٻڌايو. ڪنهن جي؟ زرينا بلوچ جي آواز ۾ هن اڱڻ تي مور لڳي وئي بهاري. هن اڱڻ تي مور لڳي وئي بهاري زرينا بلوچ جي آواز ۾. جي جي سائين. ٺيڪ هجي وڏي سلام ڏيندا هجو قرب هجن اوهان جا لک لائق هجن جو فون ڪال ڪندا هجو حال احوال ڏيندا هجو اهي اوهان جا قرب هجن. وڏي مهرباني هجي لک ٿورا تون به اهو ڳائي ٻڌائيندي هجين. هن اڱڻ تي مور لڳي وئي بهاري لڳي وئي بهاري او گلن لاتي گلزاري او ان اڱڻ تي مور لڳي وئي بهاري. هلو هلو. السلام عليڪم. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ادا. سر توهان جو سلام قابل ڪندڙ غلام حيدر خاصخيلي نوابشاهه مان. ادا ڇا حال هجي خوش هجي چڱو ڀلو. خير دعا تان خوشي چاڪ سر. خير خير لڳو پيو جي اوهان ڏي خير هجي. سڀ خير اڄ راڌا چاڪ. ها راڌلا چاڪ هجي. ادا تان چاڪ چڱا ڀلا گهر وارا سڀ ٺيڪ هجن. خير خير ادا رامو ادي راڌا کي تنگ نه ڪر گهڻو. جي. ادي راڌا کي تنگ نه ڪر جهيڙو نه ڪر ادي سان. هاڻ مان ڪهڙو هن کي تنگ ڪيو هجي. ادي سان جهيڙو ڪندو ويٺو هجين هر وقت. ڪجي. مان ڪهڙو جهيڙو ڪيو هجي، مان ته چپ بيٺو آهيان، جهيڙو ته هي ڪندي هجي، مان ڪيڏانهن ڪندو. سٺي آ غريب سڀ ڏسن پاڻ ڏسن ماڻهو. حال ڪندي تون بابا. بس تون به صبح سان آچر جي ڏينهن ڀلا ڀتر ڀورڻ آيو هجين ڇا؟ بابا مان پنهنجي ڀيڻ مان پنهنجي ڀيڻ جي حمايت ڪندم. ها حضرت تون حمايت وڏي ڪريجان گهر ۾ ڀتر ڀوريندو هجين منهنجي. نه نه منهنجي ڀيڻ سٺي بابا ادي منهنجي ڀلي. جيڪو سچ ڳالهائي نه ان کي چوي ڀتر ڀورو تهان. ادي هڪڙي فرمائش ٻڌرائجو. ها ڪهڙي؟ اهو سانول ۽ ماروي جو صوفي جي ساز ساز کي سمجهڻ ته ڏکيو آ. ٺيڪ هجي ٺيڪ هجي وڏي مهرباني هجي. سڀني کي سلام ڏيندا هجو قرب هجن اوهان جا مهرباني هجي لک لائق هجن سال جت رهو خوش ۽ سلامت رهندا هجو. هر ڏينهن اوهان جو خوشين ڀريو گذرندو هجي پوء هاڻي ڇو نه اهو لاڏڙو هجي اهو لاڏڙو ڀلا ٻڌائيندا هجو اڄ ادي فرمائش ڪئي هجي هو هن اڱڻ تي مور لڳي وئي بهاري. لڳي وئي بهاري هو گلن لاتي گلزاري تنهنجي منهن مان مون کي ڪجهه ٻيو لڳي. هلو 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 بس پوء هاڻي هلون لاڏو ڏسندا هجون موٽي اچي فونون کوڙ ساريون فونون هجن دوست انتظار ڪندا هجن سو صفا مان هاڻي چانهه بانهه پي تيار ٿي بيٺو هجان توهان رڳو فون ڪال ڪندا هجو ۽ آئون توهان سان ڪچهريون ڪندو هجان. ٽمبا ٽمبا حسينا پو پري هي ڏند ڇا لا ڪڍندي هجي؟ هڪ تو نچي مونکي کل لڳي. ڇو؟ ڪي ڪري؟ ڊمبا ڪهڙو ڇا ڪران؟ نه نه ٻيو هن ۾ هيئن لاء ڇا ڪرين؟ ڪهڙو؟ جي هو ڪري تيئن تون ڪرين. ڊمبا حسينا پو پري هيئن ڪندو هجان ڇو؟ مونکي ته اچي ڊپ لڳو هجي ڪٿي اک نه ڪڍي وجهين لڪڻ سان. هي اسٽيل هجن انڌي، تون وري ڊڄندي هجين. ٻيو ڇا هجي؟ هي توکي اها به خبر نه هجي هينئر رامڻ نئون اسٽيل ڪندو هجي. ها تنهنجا ته رڳو اهو اسٽيل هجن رڳو نوان ڪڏهن نئين ڪاروبار جي سوچ ڪئي هجي. ڊمپڪ حسينا پو پر ڊمپڪ اهي نوان سسٽم ايندا هجن. انهي جي معنيٰ ڇا هجي؟ معنيٰ هي مال سان به گڏ هجي. ها. ان جي اهو جھار تي به گڏ هجي. ها. ٻاجھر تان جھار به هڪليندو هجي. هو ڊمپڪ هو. ها معنيٰ اهو معنيٰ هڪلڻ هجي. ها اهو به هجي گڏ. هلو. هلو السلام عليڪم رامڻ. وعليڪم سلام هجي ابا. هلو. ڇا حوال آ؟ ابا سڀ خير توڏي خير هجي. يار ابا طبيعت سيٽ ناهي ٿورو پيٽڙو خراب ٿي ويو آ بس الله خير ڪندو تون ٻڌا تون ڪيئن آ ڀاڀي ماجي ڪيئن آ. ابا خير لڳو پيو هجي اوهان ڏي خير هجي ٻار ٻچا گهر وارا سڀ ٺيڪ هجن. پوء گهڻو ڇو کائيندو هجي پيٽ خراب ٿئي. لک احسانن مالڪ جا مڙئي ماجي سنگت جو خيالڙو هجئي ڀاڀي. مڙئي مانجو رامڻ جو مڙئي ڪجهه خيال ڪندي ڪر مڙئي چانهه پيائيندي ڪر مانجي ڀاء کي. ٻڌ ٻڌ جي مانجي ڀاء جو خيالڙو رکندي هجي چانهه نه کسيندي هجيس. ادا خيال هجي مان ته پيتي نه هجي اهو ڀاڻي ته پيتي هجي اڃا به مان هن جو خيال نه رکان. نه نه هڪ بلڪل خيال رکين ڀاڀي تون بلڪل خيال رکين باقي وڙهندي نه ڪر مانجي ڀاء سان. ڏوراپا ڏيندي هجي ڏوراپا. باقي منهنجو خيال ڪير ڪندو هجي. مارام. ان کي به ته چوندو هجي نه. ها منهنجي به ڪندو هجي پارت. هي ڏسندو هجي ته بس ويٺو ئي ويٺو هجان اڳيان آرسيء وانگي ويٺو هجانس ڏسندو نه هجين ڀلا اهو خيال نه هجي. نه نه بلڪل بلڪل خيال هجي واھ. ابا اهو ادا ٻيو توڏي خير هجي تنهنجي گهر وارا ٺيڪ لڳا پيا هجن. شڪر آ شڪر آ بابي لک احسان مالڪ جا. ڪيئن وقت گذريو دوا وتي هجي اهڙو ڇا کاڌو هجئي گهڻو جو اصل خراب ٿي پيو هجئي پيٽ. بس ڪڏهن ڪڏهن ٿان ۾ اهو ٿيندو آ وارا ون. بس. ها ها موسم موسم جو فرق هجي. ڪيئن هجي موسم ڪوئٽي. سيء ٿي ويو آ نه بابي هتي. ڪوئٽي جو موسم ڪيئن هجي. ٿڌو ٿي ويو هوا هتي اڄ پکا بکا سڄا بند ٿي وڃن رات جو سيء ٿو ٿئي. واه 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 واه. واه واه لڳي پئي يار هجي. واه واه ڪم ته سسٽم ته اصل ڀلو لڳو پيو هجي ٻيو. هائو نه ابا بس هاڻي هڪڙو فرمائش اسان جي پورو ڪر. هائو. غريب تي غور توکي لازمي ڪرڻو آ. هائو غريب جو غور توکي لازم ڪرڻو هجي ها اهو ئي ته هجي ڀائو رڳو اهو ٻڌي. ضرور ضرور توکي سڀني کي سلام ڏيندا هجو. غريب نه غريب آهيون ته اهو چونداسين نه. ها ضرور ضرور وڏي مهرباني هجي. سڀني کي سلام ڀاڄائي کي سلام ٻچڙن کي سلام گهر وارن کي امڙين کي سڀني کي سلام. وڏي مهرباني هجي لک ٿورا سال جت هجي خوش هجو سلامت هجو. حسينا پو پريا ٺم اڄ ڊمپڪ اڄ ته صفا پوپري لڳي پئي هجي تون به تيار. وڏي پوپري لڳي پئي هجي اڄ ته وري مان صفا تيار ئي نه ٿي هجان. پوء ائين صحيح هجي سٺي لڳي. ها اڄ مان تيار ئي ڪونه ٿي هجان وڳو به هو جيڪو هجي پراڻو کڻي پائي ڇڏيو هجي. پوء سادو ماڻهو سٺو لڳي تون هروڀر رنگن ۾ وڃي منهن هڻندي هجين. ها اڄ مان هيل سين فيشن ڪيو ئي نه هجي نه. الايو لڳايو ته ٻه ڪلاڪ هجن ئي پوء هاڻ مون کي ڪهڙي خبر آ رنگن ۾ ڪري پئي هجين. نه ٻه ڪلاڪ لڳايا هجن. معنيٰ چئين ٿانء ڌوان تيار ٿيان تون هلندو هجين هلي. پوء صحيح ته چوندي هجان نه اڳي مرد ماڻهو هلي ان کان پوء جناني پڄي. ها ها مان. اڳي مرد جو ڪم هجي نه. مان ويندو. سسٽم کي سنڀالي ائين مٿي ٿي بيهندو هجي پوء جناني ايندي هجي. ها مون کي اصل درياهه تان ڪاٺيون ڪرڻيون هجن جو مان پهريان ويندو گهر ۾ هجان انڌي تون به نه. ها ته پوء ماڻهو کي پهرين اچڻ کپندو هجي مان ته اڃا وري ٿورو اهو انڌ ٽپڙ کي ٿورو چوندي فالو هجي ڪران. سست ٽپڙن کي ڇڏيندي بسترا تون سستي ٻيا ڪيو کڻان. تون سستي کي ڇڏيندي هجين. کٽون به اٽريون اندر ڪران ها اس لڳي وڃي پوء. هاڻي اهي هنڌ ٽپڙ ڪيڏانهن وڃن اهي سڀ هتي پيا هجن تون. توکي ڪهڙي خبر جنانين جو اهو ڪم هجي ننڊ مان اٿن پڙ رلون وڙهن. ها. ها کٽون به اٽريون کڻي اندر رکن ڪي اس نه ٿيندي هجي اهو جنانين جو ڪم هجي. اهو اسان جي معنيٰ ائين سمجهه عادت هجي اسان جو رواج هجي. راڌل جو ڪيئن هجي جي هنڌ ويڙهڻو هجي، هڪڙو ويهاڻو کڻي وڃي اندر رکندي هجي، وئي هجي اڌ ڪلاڪ سٽي. ڪوڙ. ڇو ڳالهائين اهڙو؟ وري ٻي رلي کڻندي هجي، وري جي ديڳڙي کڻندي هجي، وري چمچ اتي پيو هجي، اهو معنيٰ اڌ ڏينهن هن ۾ گذري ويندو هجي. ها، پوء گهر جي رڳو تون ڪندو هجين، راڌل ٿوري ڪندي هجي. سسٽم کي ماڻهو هيئن تون ايندو هجين، رڳو تون ڪري ڏيندو هجين. ائين مان ڳالهه ڪيان، هاڻي هتي ڳالهه ڪرون ته اها به هن کي نه وڻي. هيء اڌ ڪلاڪ ۾ سڄي گهر جو ڪم ڪار ٺڪر ٿان آسي پاسي سڄو ڪري ڇڏيان. هلو هلو. السلام عليڪم. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ادا. ادا ڪراچي قائد آباد منزل پپا کان توکي دل سان دعوت ڏني مون کي مکڻ جي لسي کير جي منهنجي ادا کي ڀيڻ کي. يار ڪراچي آيو نه هجان ڪراچي جيڏي مهل به اچان تو وٽ ضرور قائد آباد اچان اهو لکي رکو هجيم. يار منهنجي دل پي چوي دل پي چوي پنهنجا چار واڙا آهن مهين جا. واه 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 اڃان به مالڪ سائين ججهو ڏيندو هجئي اڃان به ججهو ڏيندو هجي. ادا ادا وڏيرو فيض محمد به توکي دعوت ملي چتو گهرائي هڪ چڪر ڪچهري ڪريوس. وڏي وڏي کي به منهنجا به سلام ڏيندو هجين ته ڀاء سلام ڏنا هجئي رامڻ. راڌا جا به سلام ڏيندا هجو. ها ننڍي ڀتڙي کي وڇڙو چي مکڻ کير کائي کڻي به وڃي ايترو اسان الله سائين ڏنو آهي. هائو يار اتي ڪراچي اچان پوء ظاهري آ واپ موٽ تي وري چونري هڪڙي انهي ۾ اهو لسي به هجي کير به هجي مکڻ به انهي ۾ هجي. ڀلا هائي هائي مکڻ ڀلا 2 ڪلو مکڻ ته ڏيو مکڻ رامو. جي ابا. مکڻ ڀلا ڏيو نه ڀلا کائي نه کڻي وڃ دعوت. ابا ضرور اچان چيو جي ڪراچي اچان ته اوهان وٽ اهو ضرور قيد آباد اچان ۽ انهي واڙو به ڏسان اوهان جو اوهان سان ڪچهريون ضرور ڪران. ڪار واڙا مير رسنا جو ۽ سيٺ رسنا جو. ضرور. ها مير رسنا جو. ٺيڪ هجي وڏي مهرباني. سڀني کي سلام ڏيندا هجو. ٿورو فون ۾. هاڻي ڪراچي کان مڙس چونري مٿي تي رکي پوء هتي بچي ڇا ٺلهي چونري کڻي پڄين. ڇو؟ هارجي ويرجي وڃي ٻيو ڇا؟ هي چوندا هجن روڊ ڀلو هجي لوڏو ئي نه اچي گاڏي کي. ۽ سڏيندو هجي سڄو سڙي هو ذرو به نه بچندو هجي خالي چونري مٿي تي پئي هجي. بابا ڪنهن بالٽي ۾ ڪنهن ٻي ۾ ڍڪ ڏئي ان کان پوء ماڻهو پري جي سفر تي کير مکڻ لسي کڻي. چونري کي مٿانهيون ڍڪ ڏئي پوء هيئن هٿ قابو وجهي لاريء ۾ هيئن ويهي رهان. هاء هاء عقل توکان به وڏو هجي. پوء لاريء ۾ هيئن ٻئي هٿ ماڻهو چونريء ۾ هٿ وجهيو ويٺو هجان. ڪو نه ٿيندو هجي، ڪو نه ٿيندو هجي، ٻيلي مغز نه هڻندو هجي. تون هاڻي هن دور ۾ به جي مون کي تون چريو سمجهين پوء ته بس به هاڻي بس. نه نه. هاڻي مان هن دور ۾ به جي تون. نه اتي کان پوء چونري ۾ پوء بچي ڇا؟ ڇو بچي مان ڪو. اهي لوڏا، علم، اهي جيڪي هجن جهاڪا، جهوڪا، سڄي اها ڏڌ تنهنجي هارجي وڃي. انڌي هينئر روڊ چوندا سٺو هجي لوڏو ئي نه اچي. ها وڏو. ها. اهي هاڻي لاريون ئي ڪونه هجنئي. ها. هل ته رڳو ڇڪڙڪ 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 جهڙي جوهي جون بسون. پوء. مزو ڪونه هجئي. پوء مان هونئن ڪران ڪوانٺيء ۾ ٽي ٻڌندو هجان هڪڙي هيڏانهن ٻه هيڏانهن ڪوانٺي ڪلهي تي هيستائين کڻي ايندو هجان. عقل توکي به نه هجي. هلو. السلام عليڪم. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ادا. سائين محمد انور بلوچ جهانگارن کان. ادا ڇا حال هجي خوش هجين. الحمدلله خير آ توهان خوش آهيو توهان جو پروگرام ڏسون پيا ماشاءالله زبردست لڳو پيو آ. واه واه آچر جو ڏينهن هجي زبردست هجي نه. جي جي بلڪل بلڪل توهان جو سيٽنگ توهان جو مطلب ته سيٽ جيڪو آ تمام اهو به زبردست آ توهان به ماشاءالله زبردست لڳا پيا آهيو ۽ تمام خوبصورت اسان کي توهان جو پروگرام ڏاڍو وڻندو آ ۽ معنيٰ ائين سمجهو هفتي جا ٻه ڏيهاڙا انتظار هوندو آ توهان جي پروگرام جو. بابا هي واديء مهراڻ جا رنگ هجن، هي سمجهو ته اسان جا وڏڙا هجن، اهي جيڪي ڪيترائي هزار سال اڳ موهن جي دڙي وارا انهن جا هي رنگ سڀ هن ۾ اسان جي گهرڙي ۾ اوهان کي نظر اچن. بلڪل بلڪل نظر اچن پيا اهي ته مان اهي ته مان چوان پيو نه توهان جو مثال سيٽ تمام زبردست آهي اهي هر رنگ اسان کي معنيٰ نظر اچي ٿو. ته بس اهو ائين سمجهندو هجي بس يار دعا ڪري ڇڏو چوندا هجن پنهنجي ڪرت کي پنهنجن رنگن کي پنهنجي ثقافت کي پاڻ ئي سنڀالڻو هجي. بيشڪ بلڪل پاڻ کي ئي سنڀالڻو آ انهن کي پاڻ کي ئي اجارو ڪرڻو آ. اهو اصل اهو ماڻهو وري سمجهن ٻيا سنڀليا بابا پاڻ کي سنڀالڻ کپندو هجي. بلڪل بلڪل پاڻ کي ئي سجائڻو آ پاڻ کي ئي سنڀالڻو آ. هائو هائو. الله سائين الله سائين توهان کي صحت تندرستي ڏيندو. سائين وڏي مهرباني لک ٿورا. مهربانيون مهربانيون ادي راڌا کي به اسان جي طرفان سلام آهن. وعليڪم خير سلام. لڳو پيو هجي ادا توهان ڏي سڀ خير هجي خوش هجو چاڪ چڱا ڀلا هجو. ها چاڪ چڱو ڀلو. مهرباني هجي توهان جي جو فون ڪال ڪئي هجي لک لائق هجن. او مهرباني ٻي ته وئي پر منهن ڏيکارڻ کان اهڙو منهن نه ڏيکاريندو هج ته ڀلو هجي. او مهرباني ٻي ته وئي پر منهن ڏيکارڻ کان به وئين. واٽ ويندي اک کڻي، واٽ ويندي اک کڻي، نازڪ نهارڻ کان به وئين. مهرباني ٻي ته وئي پر منهن ڏيکارڻ کان به وئين. ڳجهارت ۾ مون کي اهي ميڻا نه ڏيندو هج. پوء باقي ڇا سڌو اصلي ڇا ڳالهه ماڻهو چوي ماڻهو عقل واري نه نه ائين مان ڪيو هجي ها. اوا هاڻي اهو ڪلام به هجي سانوڻ ۽ مارول جو ڪلام هجي ان کي ڏسندا. ان کان پوء وري خبرون هجن اهي به ڏسندا هجو ان کان پوء واپس ايندا هجون اڃا توهان سان کوڙ ساريون ڪچهريون ڪندا هجون. Thank you.